بعد پدر ازی گرمی رو نالت اکتا داری نالت گرمی تا کجا تو؟ تو پدرش نالت گرمی ما مقدر تیز استه که د کوچه گشته نموشه. ای خانه ما، ای خانه زو بتر آتش ایلنه. سخیل خون بیخی در خوردم. آوا بری، بری. آره. یگو پیله آو یخ بیرو. خو بیرو مینالی. برقم نیه که پنکر چلال می‌کردم، کم دل درونم تازه می‌شد. پیری تو به خدا. فقط بگی ما از مین چا گفتم برو آو بیرو. د مین یخچال آو کمه. در خوردم. بشتی بو ویدیو میدیو تا کنم. چیز کفه، چیز آن دسته وطن. جنرال موبی، ایران، اخطار، تو چیز آن، چیز روز، تو نمونی میش خبر نیم از دنیا. دا نیست که نماز دوگر شریف رو شب پاک با اخطار نت ما می‌ترسیم. تو پدرش نالت. خوب بدی بل دنیا برسه. این همسایه آو ندره. هی خیر کنیتی. یا خوب بشکه آو رایی مونی بلدیشی. امو مثال راست بود، موگه آو دادن ثواب دره دیگه. باید همسایه رو بدیم. مو همسایه یک دم روز به درد مخوره. بالکل، بالکل. والا راست هم موگه. ای همسایه از مو بدبخت ده بد مشکل گیرم ده. آو ندرن. چیکار کنیم؟ یک همسایه درگیر باید فرض شی ادا کنیم. خو خیره، خدا مهربانه. ما میگو کار نگره، مثل ازی آدم لی ده گردن خو میرون. خیره. او بیری، ما از تو آو خواستم، تو بلده از ما خون آدم آورده؟ نه ته، جام شیرینه. جام شیرینه؟ ره بوخور که یو بر گرمی کردی پیشتر. باچون دیگه خونه نیه، خواب نیست نچتا. اشتی بکن که در رو در خورده است. بخور قدر گرمی کردی. ای خیر کنی بیری. بله کم خوشتون. بیری خبر بری؟ چیزا؟ همی همسایه از مو آو ندره. یعنی کشور ایران. خب. دیگه اون گفته اگر آو مر ندین، اخطار داده. Oh no! گفته اگر آو ندین، ما بلی شما حمله منم. یعنی خود دیگه همسایه درگی باید غم شیر بخوریم بچم. چیز غم غم بخوریم، میگه ما رایی کنی. کار کنی بچم. او وقتی تو شله بخور، فرده صبح در مردم ما رسنده نمی‌تونی به تمامی. تو چه کار ریده مردم؟ خو حداقل مثل موضوع برار دیگه که یک دبیا و بندش تایید شاید از بو است از ما مقص باشه لی. تو یک بوتل آو ده کجا می‌رسونی؟ ده تمام مردم رسنده می‌تونی؟ مو ده غذا از خود خونده. خو دیگه چیز بگم، ما خو دیدیم موسیزه دیگه، مگه دو ثواب داره. همسایه دیگه فکرش نکنی، چیکار کنی؟ سلام علیکم. و علیکم سلام. خیرمند باشی. جور باشی. بخیر جان. جور. شکر جان. جور بخیر. شکر، اینا باش. جو بیدی؟ تا سفر هم ما تگیریم. خب، دوست. جام شیرین مخی؟ آره، شکر. یک پیاله شیر بید. خب. گرم میاد؟ گرم میاد. برق میاد؟ نه، برق گمشته شما کجایه؟ بس که تغییر شدم که برق بیم به کار چلان کردیم. یک لحظه درو کم یخش نبرخی در خوردم از هی. لایم بعد افغان گرم. او چیز گوش نده؟ مشه ما بیش تو کی ادرس از خبر از چارگوشی دنیا خبر میاد هی. خبری همسایه از مو هیچ آو نتره. آها. با آن خدا نگاه نمی، در یوتیوب گوش کدوم، یک دن مرتکه یک دن دبی زرد را پرو کده، یک ده گفته که ببین ده کارشون میاد دیگه. اون پلاس بچین آو دیدن ثواب دره دیگه. همسایه مایه، روز بدی به درد مو خورده، نون به درد چی بخوری؟ اگه او به درد مو نخورده، مو به درد چی بخوری؟ ما یک فکرا، یک کار نیک ده سر ما هسته، می‌خوایم اونو کار نیک کنم دیگه. واتای، تا همی عمر که ما کلان شدم، با خدا که یک کار نیک از تو را گوش کده شم. تو ده ای پاس پیری مگه ما کار نیک منم. بیش قرارم چلو جامعه شیرین امزو بخور، کار نیک منم ما. او بچه، تو بیخی از بیرون آمده، تو گرمی درد، بیخی دل درون تو بیخی موزیزه دود مونی. چیز گفته را ای قد از ما همی رقم تورا مگی تو کچا نشنی، یعنی تیز بخورو. باز ما قد تورا مگم که چیز کار خیر است، تورا نگی بخورو. نه بخورم ما. تو دمزی تیز سوار چیز کار نیک تو؟ بچه، تورا نگی که زیاد گپ گوش نمی‌کنم دیگر. کار خیر، کار خیر، ده کار خیر آدم عجلک نه. سعی ما تو هم تو چطور کار خیر منی؟ آدم دومش نیه که از ریزگی تا کتگی کار خیر کنه. کار خیر کار خیره، او در ریزگی و کتگی ندره. گفتری تیز بخورو که کم ذره خنک شی. بس بری، ما چرا ده فکر ما است همی کار خیر ما مور کنم دیگه. خواته؟ اره، تو تیز بخور، ما ماینیم آلی. یک دفعه تا می بیرون رو برم، زود مایم، تو گم نشنی، از جای گم نشنی. صحیح، صحیح. تو کن دیگه. پس کن. تو گم نشنی بچه. صحیح، صحیح. باختا هزار جشن تر پیدا نی. ای آته خو که ما می‌شناسم، ام از ریزگی تا همی سنی که ما کلان شدم، به قرآن اگه کار نیک ازیر ما اوش کده شم. تو خدا خبر امروز ده خبره چیز اوش کده، چیز فکرا ده ذهن شی هسته که میگه ما کمک منم. ما اشتوخ کنیم. او جان محمد. خوردی؟ این آمد ما خورد. بیا دیگه، تیز بیا دا. چبک، چبک شو. این آمد محمد. بیا بچه، چبک شو. اینی میر خوش نی نه؟ چیزا؟ ای چیزا تو کار نیاتی، فقط گردو. Oh no! ما نمی‌تونیم که کمر ما کلو دم. ما بالا ما زور نمیشه. چیز خیلی؟ ما بالا نمی‌تونم اورا. نه بال نی، اکیما. بال، بال، ما کمر درد نزور زور نمیشه. بال. قرآن یک بال شد، چیز خیلی زمان چای اشته بده. بال کی تورا نگی بیگیرو، بیگیرو، ما بال پشتین. تو ما دیده ده جوانی چیز دیم ده که تو میر بال نکنی. این طرف استاد شو، این طرف استاد شو. تو گوش درم واچا. بله. بیگر، استایش بیگر برو. استایش بیگر برو. ای کو. ترک، ترک. ای. او کجا است؟ بیگر نستایش. بگم خود خود جوانی دیر زد کی باشه. برو. اسم. 2000 years later. وای، وای، کابه. او آتای، ای خو مرز آری نیه؟ اره بچه ما، خوب فکر کدی. ای مرز، مرز ایرویه. ایرو نه، ایرانه. اینجی ما چیز کار مو نی آتای. دیگه بین ازی بودی چیزه. دیز ما هم نگفته که بابا این چیز است، مو ره ده کجا موبری؟ او بچه، تو کلو توره نگی که من سوچی که ده دانت می‌زنم. گفتم امی تو توره نمیگی، پشت مونی، ده پشت خو مونی، هر کجا که ما گفتم صبر کو صبر مونی، فهمیده شد؟ بگرو، توره نگی، برچو. از مک ده ای خود خورا جوان تو کلپلچیک میشه. بس کن، به قرآن نمی‌گم. بال ما بال تو. بیا کلشی، بیا، بیا، کلو نگی. بابا این دیگه چیه؟ این دو تا بابای بوری هم تو پشتشه داره این ور میاد. نه، فکر کنم حتما یه خیرس. نه بابا، خیرس هم چهار پا داره، این دو تا پا داره. فکر کنم آدمه. بیا جلو، بیا، بیا، بیا پیش بیا. وایسا، وایسا. بس، بس. افغانی، اینجا چیکار می‌کنی؟ مگم اینجا خانه باباته؟ پسرم، من بهت نیکی کردم. نیکی؟ توی کشورتان آب نیست. بیا این ور، بیا این ور. من برای تو آب آوردم پسرم. پسر. این چیه داخلش؟ بکش. این چیه؟ بکش بیرون، بیرون کن، مرد بیرون کن، چالنزلا. صبر کو. وایسا، گپ مر گوش کن. بکش. گپ مر گوش کن پسرم. من نیکی کردم، ده این جا ناجوری بند براتون آب آوردم. بابا، دهنتون سرویس می‌کنم بابا. این چیه دیگه بابا؟ بابا، ببر این ور ببر. این چیه داخلش این؟ پسرم، تو یک بار نزدیک بیا. این مواد انفجاری نیست پسرم. من به تو آب آوردم، اینه. بیا این بگی نگاه. بابا، این گروپ دیزی می‌کنه. ببر این ور بابا. نگاه کن یک دفعه. آها، آبه. آبه، آبه، آبه. اینا واسه چی آوردی؟ واسه کی آوردی اینا؟ آقا پسر، پسر جونم. یاد نداره میرانی بچه من کم کم کیلانو. ما کجا یاد درم؟ ما تای بودی، ما یاد ندارم. نه آقا، پسرم، پسرم، پسر گلم، توی خبران شنیده شد که شما آب ندارین. من بهتون نیکی کردم، این آب برتون آوردم. این ببرین توی کشورتون مصرفش کنین که خلاص شد باز برای من شماره خود میدم، برای من مسکال کنین، ما برتون باز آب میارم باز. بابا، بابا، نگاه کن، فقط منو مسخره کردی. مگر یه بشکه آب مثلا می‌تونه همه ایران آب بده؟ نه، رئیس جمهورتان مر اخطار داده. ما فقط از اخطار میترسیم. مر اخطار نتین خواهشاً، ما برتون آب میاریم. آقا، من اینو با کی ببرم؟ من این یک بشکه آب با کی من میرسونم بابا؟ مشکل نیست، ببر بر هر کس میرسونی. مگم هر وقت خلاص شد بچه من، پسر من، مرا صدا کن، ما باز برتان آب میاریم. مقصد رئیس جمهورتان بگین مرا اخطار ند. آتای، آتای. بگی بچه. امیر، بگی یک دفعه تفنگچه خو بید، ما فوتو بگیریم. بچه ما فوتو می‌گیری؟ خیر. چی میگه این بابا؟ یه بار صبر کن پسر. خود چی دی؟ قد اسلحه شی، قد دبی او عکس می‌گیریم. باز ایشتا مونیم نه که به ایران، کشورمون، کشور همسایه‌مون این قدر کمک کرده. فهمده شد؟ برن بابا دیگه، برن بابا. دست شما درد نکنه، من سپاسگزارم از شما. خواهش می‌کنیم، خواهش می‌کنیم. هر وقت که آبتان خلاص شد. باشه، چشم بابا. این یکی تنم. اگه میشه با تن سلفی بگیریم. بابا، ولش کن. خیر، سلفی. پسرم بسیار آرزوی داره برو بابا، بگیری. با شما سلفی بگیره. بگیر بچه من، بگیر. نمی دبیر کم بگیم تفنگچه پیش از ما یک در بیدیه. اجازهش نداره. بگیر دبیر کم بالتر بگر، تفنگچه پایین بگر، دبیر بالتر بگر پسرم. بسه بابا، بسه دیگه، بسه بابا، برو. مسخره کردی مگم اینجا؟ نه، نه. برو دیگه. باش. برو. باش، بریم. خداحافظ. خداحافظ. به رئیس جمهورتان سلام مر برسانین دیگه. برو دیگه بابا، برو. باشه، باشه، برو دیگه بابا، برو با خیر بینی. برو به سلامت بابا. ای بابا، دیوانه چیه؟ بشکه آب را آورده، من اینو با کی برسنم بابا؟ این دیگه گرد غول قاطی پاتیه بابا، این افغانی قاطی پاتیه، کمش گرد غوله.